واجه علی چند عاده نوشته کده این چیزی ما شما دیوانانی زمانگی کچلین شگان شاپرن سری زهیر مهروانی دوستیه جلا وطن امک سوا که بسترا چپات که بسترا چم دیم پا دیم شیشه کا کپن تواب چار مرتبان کے آگہی حجالتیں چاندرا گشے کسی توار جنگو کنتم جلا وطن چہالتے چطور تو جلا وطن چا زندگی مرک شاہگان ترین کہ تو پوت نظر تگا تو سگگے کساس گیش زار ایر گرتگا جلا وطن تو دوشی کوچیا ہوتی نگتگے بگند باز نوشتک دھرامدھنی میں پلا دھرامدیہ کلہا بگند گون دھرامدیہ وطگے جلا وطن شمشتگے کہ تو کجا چیتکگے جلا وطن تو یاد بے کہ بیست پر سال گوست چرا کسا ترتکگے بہار تاکری چھاردمی چونت رندہ اتکگن تو رتگا بلے تو گون نگتگے تی انتظار مردمی عمر اشکران کتا تو جاگہی یپا گداری نشتگے و جیوتا کہ کسی پشت فشت کب تک گون نہیں تو گون ترا تو چک جتاو چارتا اگان بس ہمیں وڑا روان کتا جلا وطن سرے زہیر مہروانی دوستیے سرے امید یک نزور و ناتوانی ہوستیے کہ زندگی انگتا وتی تھا زمانگی کچلے شیغان شافقن سری جلا وطن تو سرپدے تی حلق دجمنانی لشکرہ جتا تی بچ ہر سہی شہید گتگاں تی برات درت کگن شہر چار راہی یہ سرا ساہی گجی کگا گوھار بندیاں تری جلا وطن تو پتکگی لگوریے چگیریا ورتیگے پرس پترا تو دست دارگا انیتکگے تو تیرو آجزے پتے جنازہ نبتگی ندارگا ہوں انیتکگے جلا وطن تو انگمات سیائیں پشک چارگا انیتکگے مسکی کی لگو ٹگار واد ہار برتگاں کل کرزدار پستگاں ہیروینیا کوار برتگاں زمانگی یہ کچلے شگان شاپگن سری زہیر مہروانی دوستی ہے جلا وطن مردمانی حال چا رسانک ترا رسن ترا بگند ہونوارے نوبتانی جاتوا وطاگ نوکی گربگی کتا و ہون چنستا نشت زہانی واد شہرگے سرا دو گھنڈو پیری گار بتگاں راہ مکتبے تو نوجوان لاش دستا کوری آشپان کیا مسافرین بسی راہ بن کتا تمہیں سوار ستکگاں جلا وطن مدابزاں انگ بارے ملک متپم چن چکار بھی دلانی تاس حرکدی کے مولومان چسر رچی من دیدگانی ہور کیانی پوش درا گوار بھی جلا وطن ایک اندگاں مچار تو وتی تہا فواہگانی چورہی کپودرانی چونکیاں کدوہی کرت کگیں یہ زندگی اچھی کنے نہ زندگی نہ مرتگے جلا وطن زندگی جو پوستری شہر نعمت کم بہی گلچتا دلوں پورا بینرے من دھمکیے دفا جتا کہ واب واگہی دوئیں من جلسہی یہ جاک واکاں یا کی تون یا گن راہ رواجو کی تجار کبتگاں چوہدیا گن ساہتانی بے قراریاں قرار گبتگاں واجوی یہ اجتماعی خبر بار گبتگاں دراہ گا چپی سرا چونت عذر و آسرا زرا توار ترجتا کہ مہوں پاس گاہیاں کوہا گوانک داتگا کہ مم پتو پناہیاں جام کے سہا کنے سری زہیر مہروانی دوستیے زمانگی کچلے شگان شاپگن سری ملوریانی تندما اڑینت پگرو جیڑگاں وتی تہا پوننت چو چراغیا جشانکاں جلا وطن بری بری اتار گارو کشتگی تمام دوست سنگتانی مرگ کے مازمان کا منورن